اتفقنا معه نحكي عربي بس هو قلب على الكردي خلاص. أري. خيو بلش خيو بالكردي. كرد. جودي عفريني، انت معروف يعني بين اهل عفرين وسوريا كلها، كيف شفت الاجواء هون؟ انت مشارك بالدوري هي بوخم. أري. طبعا بالي حر تشتكي. يعني الا يحكي كردي. اتفاقية ما بزماني كردي بي بس هذا كردي رد كم كردي بعفرينكي خيو بالي حر تشتكي بري ميلو وقت دفن دمي قام تدبینن چالاکی ها براستم کیف خوش دبن جبرگو چالاکوانی براستی خورته حق چالاکی دده وقت دفن جیا که حد الدوية ايد دي جبو بطولة براستي بطولة خوش بي امجن دمي قلت دبي سودو تيم سودو تيم يعني نبشو رايك وحر تيمك 15 كاس بيسا بينسد الاستقبال ايرو ملعبا كردستان بوخم استقبال كر ازم الملعب خراب انا حتى الملعب خرابه ملعب طبيعي خرابه براستي وقت بنش برشا شبرقو مباريات قلق بو ضغط سر كنت قلق تشيبو وبارانجي ليكر بو وقت بن جبرو وقت بن ام سباسي اداره كردستان بوخم دكن بطلق خوش بو روجاكي ديروكي بي از دبم روج افا هات بوخم يرو براستي. حكينا عن التحكيم وكيف شفت التحكيم انت يعني صحفي رياضي بالسوشيال ميديا. بروستي قلنا النهار ديالي التحكيم دو شاشتي جزك جو مباراة تناسكر يعني ابيجن هارا دكا فار شي بو دي ساجي اخطاء شي دبي وكشف نابي ازبم كاس تقصير ناكر شاشتي شي دبي بس ولكن نم مستقصد وقت بن وسباسي حكام هذا كان ولجنة بطولة هذا كان وهذو يعني سباسي.